يقول المسوري رايد: شبع قلبي من الأصحاب، وكم قد شفت في ذا الوقت من أصحاب عيابة، ولا عد للصحب قيمة، فكم صاحب قده عياب، ولعنه تلعن العياب ذي يغدر في أصحابه. فلا تغتر في هرجه ولا في حالة الواتساب، فهو كذاب ما له عهد يظن الناس كذابة. فلا تغتر في هرجه ولا في حالة الواتساب، فهو كذاب ما له عهد يظن الناس كذابة. حذاري صحبة الأنذال واحذر صحبة الأقراب، ولا تغدر ولا تنكر واتوكل على بابه، وربي بايسهل لك كما انت قد طرقت الباب، وبايفتح لك الباري بفعل الخير واسبابه. وربي بايسهل لك كما انت قد طرقت الباب، وبايفتح لك الباري بفعل الخير واسبابه. وبايفتح لك الباري بفعل الخير واسبابه. من كلمات وألقاء الشاعر رايد المسوري، تحكي وتعبر بما فيها بعنوان شبع قلبي من الأصحاب.